والله انا تشوكيت كي لقيتك راك فاتح live صباح. اي والله سبت عيد. كيف احوالك؟ والله فرحنا بك كي شفناك في لبنان، ان شاء الله نشوفك في الجزائر. ان شاء الله باذن الله يا عمري. وقتاش تجي للجزائر؟ والله بس اخلص تصوير، عندي تصوير، بس انا هسه اخذت اجازه وجيت على مود راس السنه، بعدها ارجع. اه d'accord، والله ان شاء الله فرحة مثل فرحة دعاء البارح، غرنا منها كامل البارح كي شافتك فرحت. كل قلبه طيب ونقي ونظيف. بنعرف. الحمد لله. على بنعرف نضحك، بس حبيت نسألك سؤال على سمعت عندك يعني مشروع عمل مع واحد، مع شخص من قسمة ونصيب، صح؟ في مشروع عمل يعني؟ لا. ما في مثل هيك شيء؟ كذب واكاذيب. ما حبيتش نقول شكون، هدرتها لك façon واحدة أخرى. احسن ما نقول هيا ما لا ما كانش منها، ما في شيء هيك. ماكو يتحكي. ماكو هيك حكي، بس انت كانه سامع، مثل يعني كي شغلك سامع بها الحكايه، شو كي حكيت لك ما شغل على بالك تعرف يعني. لا والله ما اه ما لا والله. بتعرف. مو على بالي، لا. اساس بعد من يمك. اه d'accord، لا مو صح. ملا الكذب. كذب واكاذيب. كله يعني انت اكل. الحمداوي. ها كذب واكاذيب هذا الكلام. اه OK، ملا اليوم ال réveillon في بيروت؟ في بيروت réveillon. بصحتك علاوي، بصحتك. اليوم عيد ميلاد دعاء، نروح دعاء عازمتنا. اه عيد ميلاد دعاء، ايه، مو راح تعمل هي مع شاهيناز دعاء عيد ميلادها؟ دعاء. لا. دعاء بلبنان، شو وداها تركيا؟ والله احنا ال fans سمعنا كتير حكي، يعني احنا في بالنا دعاء وشاهيناز راح يعملوا عيد ميلاد في تركيا وهيك، مثل هيك شيء يعني صار. يجوز راح تتبخر تدوز دقمه دعاء له شيناز وواحده تتلاقي من له. احنا في بالنا حيديروا عيد ميلاد مع بعض يوم واحد، انا هيك سمعنا ايه. من الممكن انه يديروا اونلاين، يديروا يجوز. اه اونلاين، ماشي ما يتلاقاوش، وحده ما فيهم راح تجي. OK، المهم علاوية او في بيروت مع دعاء عيد ميلادها. يا حبيبتي، يا réveillon، صحتك علاوي، تستاهل كل الخير. شكراً يا حبيبتي. علاوي أشكرك. الحلو، وكتا راح دير ال brand تاع علاوي البطل؟ يا عمري، فدوى لقلبك. وقتاش راح دير ال brand تاع علاوي البطل؟ بخي قلتي راح ندير راح أسويه brand. قريبا راح اسويه قريبا. زيد مع علاوي الحلو. علاوي حنسألك سؤال وننزل، ال brand اللي تحب تلبسه بزاف علاوي، شو ال brand اللي ما احب البس brand معين اصلا، اكثر ملابسي مو براندات، يعني ملابس عاديه، يعني مو بغلاوتها، يعني حتى الملابس اللي اخذها يعني ملابس كلش مناسبه سعرها، تمام، بس هي القالب غالب. القالب اكيد، تسقسيني انا اللي ديما نقول القالب غالب. بالضبط، والله يعني مو شرط البس ماركه والبس مدري شنو، لا عادي. تلبس كلش شويه. عادي، بالعكس. ماشي بزاف، تلبس شويه، مره شفتك ما اي شويه، فد شيء كلش قليل، وخاصه يعني ما تفرق معي ماركه مو ماركه، لا. المهم انت كل شيء يجيك حلو، يعني البارح بالاخضر عمري. واحد ما بقى يلبس الاخضر البارح، واحد ما بقى اليوم يلبس اليوم قهوه. اليوم اليوم قهوة ال marron. داش قهوه. ال brown، بصحتك علاوي القهوة. على بالك باللي انا دركا يا وين قهوتي ما زلت ما شربتهاش، انا كي شفت علاوي فاتح live قهوتي ما يا عمري. شربتهاش. شكرا علاوي، شكرا. نورت. ان شاء الله نشوفك في الجزائر، نشوفك في الترك. ان شاء نشوفك. الله باذن الله يا حبيبتي. ان شاء الله علاوي، يلا bye bye. حبيبي حياك يا قلبي. bye bye. هل راح تجي جويلاند؟ يعني انا بلبنان، شلون اجي جويلاند شباب؟ بس انا نشرت انه تقدرون تاخذون تذاكر من هناك، حفله راح تصير كلش حلوه وبيها هواي مفاجات راح يسوون. بعد منو عندنا؟ اوه حادث بسيط شباب، no problem، no problem. ايه. يا حبيبي كيو، فدوى قلبك. وين هذا؟ غلطان ادم. بس دقيقة شباب، كثر فيديوهات الانستغرام. والله انشر اكثر شيء يعني هم هنا وهنا، بس الاكثر بالسناب شات. والسناب شات مالتي موجود بالانستغرام بال highlight تحت. Okay.